صلى الله عليه وسلم رسولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله الذي أرسل إلينا رسولا عربيا أمينا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. آمنت بالله صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. صدر محترم
قابل صد قدر و احترام حضرت قبلہ علامہ علمدار صاحب دامت برکاتہم العالیہ و برادر محترم و مکرم حضرت العلامہ مولانا شفیع اللہ صاحب گنشمیر علماء کرام لریو نزدینا راغلی درنو ملمنو او ددی وانڈ نوڑکی دی چاپیر چل اسی دن کو پختنو ننگیالو شرالو کشرالو لریو نزدینا راغلی درنو ملمنو مولا کریم و سر زمان دا کامل ایمان برخ نصیب کا الحمدللہ دے الہ العالمین جل جلالو ذات لرسنا دا خالق دشپگ طرفون دی و مالک دشپگ طرفون دی او داغد علم اشمار درود و سلام دی مدینی ملووری پنازولی نبی پاک صاحب الاولاد محبوب کریم و بالمؤمنین رؤوف رحیم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم بذات بابرکات باندی فتح اللہ قادری سے باندی اللہ احسان کرے دے جی مولا کریم جل جلالہ یوزل بیاہم حقویلا جو نیک فرزن ورک دایولو یا خوشحالی دا اللہ دے دا خوشحالی دوی تا نصیب کی او کم خلق چی دا دی خوشحالی نا محروم دے اللہ دے دا اوی خلق و پجولو کی دا خوشحالی وروا چھوی اولاد یا دیلوی نعمت تے او دے انسان دا محبت اظہار پا اولاد باندی کی گی ترغه پور انسان تدا پت دلگی چی ارز دا مور و بلار سمر خواخم او ما سر دا خپل مور و بلار سمر محبت کی کل چی اللہ لل اولاد ور کی نو دا مور و بلار اغا محبت را سرگن شی چی دا غشان بزم دا دی مور و بلار خواخم لکسم دا چی زما دا اولاد خواخم بدنصیبی داد چی مونگا او تاسو دا یو کلو پیو دا پارا پنزوز دربان فرج او فریزر خم چی دا ما پی خراب نشی دا ما شود خراب نشی دا یو کلو وقت دا پارا چی اگا خرابی دون ساتو دا که دا پارا مونگ پا پنزوش پیتز روپی بانی فرج اخرج فریزر اخرج انسان اشرف المخلوقات تے زمونگ استاسو پا جولئی کی اوڑی خیستا ماشوم پیدا شو مصر بیاد آگا قدر نگی نکم اغوغا چی بغیر فریجو بغیر فریزر پاتی شو ماحول و تگرم می حقا یا بیو کی خراب شو یا مارغانو خلی دا مارغانو دا خوراک شو دا غرنگ چی کم ماشون تا ماحول گندوی و مور و پلار پا دبانی غم غرز نسایتی دو اگر یا بدکارشی زناکارشی غلشی دا کشو یاد لو فرانو سر ملگرشی لڑکی جند برباد شی نچه کلا اللہ بچے در کنو پردی بچی بانے بخار چکے دا دی یوی وسا کی متیدہ اولاد بغیر کی پیدا کے دل داد انسان دا کوشش سمارا ندا
دیر خلق ہم دغه شان ته ګرځي ودونه دړي دي یو بي بنا اولاد ول شي بل بي بي کی دا غینم اولاد ول شي سره د ډیرو دولتونو سره د ډیرو کوششونو هغه به اولاد وي دا د الہ العالمین د جانب یو لوی امانت ده لہذا ددی قدر و قیمت پکار دے ددی عزت پکار دے. حضرت سیدنا محبوب سبحانی شہباز لامکانی سیدنا شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ مبارک فرمائی بچے کل دمور وجود تراشی و دمور رحم تمل مشی نو حسم زنان اللہ پکار بچی دندار وی خوشی اولاد وجود تراشی نو بیاد اللہ پکار بچی دا دیر دنداری اوکی زکر چی ردیر دا عبادت اثر پا اولاد بانی پروزی کم زنانا چی اولاد بانی حامل شی نکم سڑے چی مال و دولت والوی نو آگا دی خپلی بی بی نا طاقتور خوراک روڑی سی حتمن خوراک روڑی چی زما بچے را روان دے کناری نوی که زنانی خوش زما اولاد سی حتمن دی سنگ چی دا خوراک اثر پا بچی بانی پروزی ہم دا غرنگ دا نیکی اثرات پا اولاد بانی پروزی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی کل اولاد دمور پر رحم کی وی پا دا غی ماحول کی بیا گمراہی نا دا پکار پاگی کی بیا دا میوزک پروگرام نا دا پکار زکر چی دا آوار ڈاریک دا انسان وگونو تو ورزی بہر ماحول کی چی کمی خبری کی بھی دادا بشے اولی نو لہذا دا دی بشی پلار لنی دی پکار چی خپل زنانت تا کنزلی ہو کی بد ردی ہوئی اس تک سپوری ہوئی زکر چی دا غی اثر ڈاریک دا اولاد با دماغو بانی پروزی بلکہ پکار دا دی چی زنانا و خدا و خاوند عبادت طرف تا میلان اور رجحان پیدا کی نو دا اولاد اصلی پرورش شکم دے دا دا مور پا گیڑا بانی دنن کی دا دغی وجی نا کوشش دا پکار دی شکل دا انسان وجود تا اولاد راجی دا زنانا تاکہ ماحول کی دینداری پکار دا پدیس مکہ بانی تاسو اگوری چی سمر لوی خلق دے کاغذ سیاست پا حوالہ دے اور لوی زیتہ رسید لے دے نوزہ پس شاعت دے عظیم مور لاس وی اور دے عظیم مور پا محنتنو بانی دے دے زیتہ رسید لے کہ یو عظیم منصب بانی بی چیف آف آرن سٹاف ولی نبی خود دا پا کامیابی کی دا مور پلار یو دیر اہم کردار وی خواہ آگا دی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ ولی نبی آگا دی خواجہ محدین الدین چشتی اجمیری رحمہ اللہ دی ولی نبی آگا دی خواجہ شاہ نقشبند رحمہ اللہ ولی نبی آگا دی شہاب الدین ساروردی رحمت اللہ تعالیٰ علیہ ولی نبی دا دغ خلق و شاعت دیو عظیم مور کردار دی او داغ عظیم مور دا کردار پا سبب بانی دی دغ منزل تا رسید دی او کم اولاد پسی چی دا مور و پلار محنت بھی او دا دینداری ماحولی و بیا دا مور و پلار نیکی دو آگانی بھی نو اولاد تا بیا منازل دیر آسانی بھی د دیو جن د مدینی منور جانا آل فرمائی کل مولود یولد علی فطرۃ الاسلام
ہر معصوم چی دنیا ترا دی خواک دا کافر پکور کیوی کد سکھ او دا انگریز پکور کیوی کد ہندو او دا ڈوگر پکور کیوی کد یہودی او دا نصرانی پکور کیوی کد مومن مسلمان پکور کیوی مولا کریم چی کل معصوم بچے پیدا کئی دا فطرتی طور مسلمان پیدا کئی آقا مولا فرمائی گئے دمورو پلار خوا خدا چی یہودی تین جوڑائی کل نصرانی تین جوڑائی کلچے د مدینے منوری د جانا دربار د جبریل علیہ السلام دا آیت رون لو یا ایھا الذین آمنو قو انفسکم و اہلیکم نارا د مدینے منورے دا جانا اندر بار تے جبریل علیہ السلام دا آیت روڑلو یا ایھا الذین آمنو قو انفسکم و اہلیکم نارا عقائد و جہان دربار تر آ گئے اور عقائد و جہان بیان کر عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینے منورے دا جانا دربار راضی یا رسول اللہ زب خپل اولاد خپل بچی سنگت اور نہ بچ کو ماں چی ماتا اللہ امر کھڑے دے چی خفل اولاد دا اور نہ بچکا سروار کونین دا مدینی منوری جانان فرمائن پکم خبر چی اللہ تا تا امر کھڑے دے خلو بچو تا پہاگی امر کا او دا کمی خبرن چی اللہ من کڑے اولاد حقین من کا آن اللہ کم کارن اللہ تا من کڑے پل بچی دا غینا من کا او چی پکم کار تا تا اللہ امر کڑے دے اگر کار بچو تو خواہش اللہ پدی رضا کی او پدی ناراض کی کل چورز دبیا مشرق لنو یو دیندار مور و پلار با اللہ دا محشر میدان تر قواری دیندار مور و پلار با اللہ میدان محشر تر قواری چی روی قواری دا دی بنے کئی بھی دا غرون پا مقدار باندے داغے نے کوئی صاف بنی وی دانے کئی بددی اختاری ناگہان بدد اولاد راشی دد زامن براشی دد دن براشی اور ددی مور و پلان بدانے کئی چلے دانے کئی بتی نوڑی چی داتی نیو سیو دانے کئی بتے نہ ٹول او چلو دے مور او پلار سر بنی کی پاتی نشین دا والدین بدا اللہ پا حضور کی درخواست کئی مولا کریما آآ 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 آآ
کئی مونگا گنے میں اولاد لی کئی ولی اوڑ لے مولا کریم بول جواب پر کی چتا سو پر دنیا کی ٹول ورنی کی گنے وا او اولاد تبد دنے کئی ہدایت کلم نو کڑے یعنی مو اولاد تمنی کی خود نوا پخپل ببو دنے کئی کارو نکل بچو نا خبرم نوری پخپل بدنی کی کولا اولاد بدنی کئی نا خبرم او تب پا مسلح والاری بی بی بری پا مسلح والاروا اولاد بد زنا کی لگی آو تابنے کی کولا اولاد بد اغلاو جواری کولا تابنے کئی کولی اولادی دنے کئی نا خبر کرن دے طلب کاروے جتا دخل اولاد او دخل بچے پنے کئی خبر کروے دیو جنا قوم اولاد مدینی منوری جانان فرمائی علا کلکم رائن وکلکم مسئول عن رعیته ہر یولتا سنش پنش کے دے تپوس کی ہر مور بدا گدا اولاد تپوس کی لہذا تا ٹول ترجی اولاد ور کی سیدنا عبد الرحمن صبوری رحمہ اللہ فرمائی کلچ معشوم بچے د مور د نفس پیداشی او دے پڑو بیور دی جڑاو کی د دگڑو بیور دی دے جڑانا ترسلو رمیاش تو پورے دا بچے پدے جڑا کی ویلا الہا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ترسل اور جاشت پورے دے دلا الہ الا اللہ ذکر کئی بیاچے کلد دے معشوم سلور میاش دی عمر برابر شی او پا پینزم میاش بانے داخل شی دا پینزمی میاش دی دا اول نیور دینا دا معشوم بیا سلور میاش دی دویم ذکر شورو کی بیا وی محمد رسول اللہ یا ترسل اور میاشت پوری محمد الرسول اللہ ذکر کئی بیاچے کالا دا دسل اور میاشتی پورشی اون ہمی میاشت داخل شی بیادہ دے معشوم دریم سبق شروع شی دے بیا وی یا اللہ مورو بلار میں اوبخا یا اللہ زما والدین تبخنو کا سبحان اللہ زکریا علیہ الصلوۃ والسلام عمر مبارک یو روایت کے راغلی دی سل کال عمر دے بل روایت کے راغلی دی دد برا لس دبر سل کال عمر دے دمر عمر کے سڑے دیر بودا کی قرآن کریم کے رب العزال جل جلالو داغ تذکر بیانی مولا کریما زسپین گرے شوے اما اٹکی مزار شیشی ومرعتی آقرن او بی بیم زما شنڈا دا اولاد نروڑی دا اولاد نکی دا جی الوا دینا مولا کریم جل جلالہ
دا مریم بی بی علیہ السلام مور محترم کلچ داغے وجود اولاد راگے نوہاگی نظر من لو انی نظر دلک ما فی بطنی محررن یا اللہ کمال دے اور دکم چیز ما پگیڑ کے دے کم چیز ما پگیڑ پانی اولاد مادا نظر من لے دے کمال دی ناری نہ بچے را کذب استاد بیت المقدس خدمت و روب خما سبحان اللہ دور کے خلق دا نظر من لو کمال دی اولاد را کذب بیت المقدس خدمت کو موتا ویو کمال دی اولاد را کذب تلوی انجینئر جوڑو زبت ان لوئی ڈاکٹر جوڑو زبت ان لوئی پائلٹ جوڑو زماستا ما خبر ابا نے خیال لے جی زما خبر ہی تھا زمون دغه سوچ تے لوئی خلق سوچ سنگ دی یا اللہ کمال دی اول آد را کذب دبے دو مقدس خدمت توقف کو ما فلما وضعتها انسا کلچے مریم بی بی مور محترمی اولاد روڑنوها غزن آنوا انی وضعتها انسا یا اللہ ما خزنا لوزی گولا انی اعیدها بکا و من ذریتها من الشیطان الرجیم سبحان اللہ یا اللہ زد مریم بی بی او د دید اولا ستا پزار باند شیطان ظالم د حملو نمدت وارم مریم بی بی انی اعیدها بکا و ذریتها من الشیطان الرجیم یا اللہ زد مریم بی بی او د دید اولا ستا پزاد بانی پنا غارم او پنا نسم د شیطان ظالم د حملو نشرت دشیده یا اللہ ما خزنا نوزی قول مولا کریم فرمائی ولی ذکر کر ارسا ندے ناری نپشان نزنانا مریم نبیر آوست نبیت المقدس کی اولو یخلوت گاوا زکریا علیہ السلام دو مریم بی بی ترور خاون ہم نے ترور خاون دی ہم دے اللہ مریم بی بی راوستا خلوت گا کی کینولا زکریا علیہ السلام دا دی خدمت تو ادری دلو زکریا علیہ السلام بچی کل سکار پسی تلو خپل جون پسی بدلو خپل روزی لٹون پسی بدلو مریم بی بی بے پاہر خلوت کی بند کلا بر بہر پہ ور پسی تالو وحلا کلوب بے وحلو ور پہ ور پسی بند اور پسے بے تالو پلو پولا گولو آگے دننا و مریم بی بی ناستو دا اللہ ذکر بے کھاؤ آواز دا محبت رانا گئے سبحان اللہ زکریا علیہ السلام یو رضی را گئے تال لگی دل دا کلپ لگی دل دے کلما دخل علیہا زکریا المحراب سبحان اللہ بدرے کسان آواز را کئی یہ نور سر وقت نشتے دی نعرے تکبیر نعرے رسالات نعرے رسالات نعرے حیدری
كلما دخل عليها زكريا المحراب ہر کلا چی زکریا علیہ السلام دا مریم بی بی آگے خلوت گاتا اور مقام شلو داخل شلو وجد عندها رزقا دا مریم بی بی بخوا کے رزق کیا مجھے بے موسم میں وی وی لکن نور کی وانڈا کی شمل مش اتارا دیتے ہیں کہ سب مالتے رہو نہیں مالتے تالا لگے دلے دا ور بند دتلو رات لو لار نشتا مریم بی بی نگر چا پیر میں وجات پراتی دی فروٹ پراتی دی آل انا لکی حازا آن اللہ اے مریم بی بی دام ود کم طرف نر آلا دام ود کم جان بروڑلا ور بن تل لگے دلے دا لو رات لو لا رمشت نے اسے تاسو کو کم حیرانی کی کنا سڑے حیرانی کی کنا طالبان لا دا شابی آغا زکریا علیہ السلام سر دا ور چا کو لو کو می ودن ن سنگرالا دے دے کیو دو مسئلے پیدا کی گی گلو د چل کی آنگئی کی چی دن نہ بچے بھی وائی د چل کی بھی دیا گیا آنگئی کے دگے بچی روح پا کملار آن اللہ چی د چل کی بچی تا پا آنگئی کی دن نہ روح ملاوے دیشی نو مریم بی بی تا پا بند دروازہ رزق ملاوے دیشی او پزڑو میرا بری کی گلزار دمدینے پزڑو میرا بری کی گلزار دمدینے گلزار دمدینے اللہ زار دمدینے گلزار دمدینے اللہ زار دمدینے بزر میرا بری کی گلزار دمدینے بزر میرا بری کی گلزار دمدینے او بزر میرا بری کی زر کالم سبری گی بزر میرا بری کی زر کالم سبری گی سر دا مرحم نا او بغیر کل رگی گی بے وسلن رگی گی بیمار دمدینے بے وسلن رگی گی بیمار دمدینے او بیمار دمدینے اللہ زار دمدینے او بیمار دمدینے اللہ زار بھائی بزر میرا بری کی گلزار دمدینے بزر میرا بری کی گلزار دمدینے رازی ملائکہ نا سلام دادا جانانا رازی ملائکہ نا سلام دادا جانانا والأعرض يا رخاتا ریوئی درد سلام بے وسلن رگی گی جگار دمدینے بے وسلن رگی گی بیمار دمدینے او بیمار دمدینے اللہ زار دمدینے او بیمار دمدینے اللہ زار دمدینے وہی بے وسلن رگی
روگی بی مرد مدینے او سراج الحق سراج دیدن تی محتاج ما سراج الحق سراج دیدن تی لیوال ما وصل نا رغیق ما پجن باندی ملالیم هر وحظ ما یادی گی دربار دمدینے هر وحظ ما یادی گی دربار دمدینے وی دربار دمدینے واللالا دمدینے او دیمار دمدینے واللہ یا دمدینے بزڑوں میرا بری گلزار دمدینے بزڑوں میرا بری گلزار دمدینے او گلزار دمدینے اللہ زادمدینے او گلزار دمدینے واللہ زار دمدینے او پزڑ میرا واری گی گلزار دمدینے پزڑ میرا واری گی گلزار دمدینے نل نن بیا پیارا کار کر پلو درد جوڑ داش پان لوئی کتا دے ساد حسن پائے کلا کی زوال نشتنو حق گل چ ہمیش پرن او بہار دے یو شمعی پلی گی پائے جہان کی پدربار دبل بلانو دی چگا دے چیت زلف پر رخسار کل خوریشی ستانی تو تہر عاشقا ستانی تو تہر عاشقا پا انتظار دے سانی نظر دے حسن پا جہان کی نورانی رخسار دی دیر زیاد مزیدار دے اے دلاو لا تاج پسر کر دیر خوند ستا پزاد باندے میل پر نگار دے چستا نشی دخو دے ندے بد نصیب دے چستا نشی دخدے نہ دے بد نصیب دے سوچستا در سالت نہ پا انکار دے چھ پرشکا کی تو متی دخلو دل برشی بیا خط لے دمن سر گندی بدار دے زحسین پا محبستا ہمیش پائی ماں دا پا ما باندی کرم دکردگار دے
شین گنبد گورم نزاری دی عجبا شین گنبد گورم نزاری دی عجبا لال دشنے پر دی پیرا خوری دی عجبا شین گنبد گورم نزاری دی عجبا شین گنبد گورم نزاری دی عجبا لال نشنے پر دی پیرا خوری دی عجیبا شن گنبد گورم نظاری دی عجیبا شن گنبد گورم نظاری دی عجیبا سجنگلو ندی خواتا پمینا مینا گورم آئے سجنگلو ندی خواتا پمینا مینا گورم آئے اخوات استاست کی خماری شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا لال دشنے پر دی پیرا خوری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا تاچے پشرا دا محمد پمیناس کلی دی سبحان اللہ تاچے پشرا دا محمد پمیناس کلی دی درگے دا شاپ تسری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا لام نشنے پر دی پیرا خری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا نعرہ تکبیر حوالہ نہ گئے شین گنبد گورم نظاری دی عجبا ٹولو اے شین گنبد گورم نظاری دی عجبا الصلاۃ والسلام علیک یا رسول الصلاۃ والسلام علیک یا رسول اے ڈکے گڈے باجڑا کی تناری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا دانشتے پر دی دیرا فری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا شین گنبد گورم نظاری دی عجبا ولی دموری و مات سمع آئے پسائے زیادہ بید غمز دو غم پسند سبحان اللہ وے سبحان اللہ صاف من کی ماغور عالم جاری جڑ وے راس نور عالم پسرا سبحان اللہ ستم گر جی ستم کان نسبہ نکڑی تپ بابا نکوی ستم پسانو زرحمان پخبل اگرم یم چی مین یما ولی نور عالم لبول اگرم پسان لگی او پختا لگی او پختا چی حالی دگڑ سادے درحمان دستور گساسی نم پسر
شل گنبد گورم نزاری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا لال نشن پر دیپ لا خوری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا وای زمین گل خادم سور دی دا وصال دی سبحان اللہ وای ظفر گل خادم سور دی دا وصال دی زکا خود غم شوکری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا لال نشنی پر دی پرا بھری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا شل گنبد گورم نزاری دی آجیبا یا مریم حقیقت دار چراغلی خوب محبتی خمروت و یو گلی بدل ضرور کوم چی تاسو کرد محبت آواز در کشتا دینا راقی خب محبت دری لری نرادی سبحان اللہ والحمدللہ بیان شیوی جدا بیتا صدیر اگرانو شیوی لیکن اخلاص رسول سبحان اللہ ہوئے سبحان اللہ رازِ گلن وورِ زکریا علیہ السلام تفوس کی یا مریم سبحان اللہ انا لکی ہذا مریم بی بی دامی بی دلکو مکی قالت هو من عند الله مریم بی بی آواز اور قدا ماتا دا خدے دے جانب ملو شیو سبحان اللہ بند دروازہ بے موسم میوا فتی اللہ قادری سے چڑمبے فرزن شویو محمد علی اصغر غالباً محمد ابی اصغر سار میں تتبوس پر ہما تل آیات نو محمد ابی اصغر چی اللہ ورکڑا پاغبان امدہ شان جشن عید میلاد النبی محفل کرے سبحان اللہ اور اس والا اللہ محمد علی حیدر ورکڑا سبحان اللہ ہوئے اور بڑا دیر خیستہ نمونہ دی سے بڑا خیستہ نام دی دیبانے زب کہیں گے تو خبر تاثر بیا کو میں انشاءاللہ ہوئے داسی بد نصیب خلق شتره چه پا داس موقع بانی اکثر اللہ خبر کئی چه بچه اوشی اگا پا که در دول سرناو در میوزک پروگرام برابر کئی در مانو شاخیلان پا که گٹ لما پا خبر اپنش یا لوی در گمراہی میں خل بود اللہ دی منگو تاسو دا داگه گمراہی نو سایتی خکار داگه دی تال اللہ بچی دا گیتا داگه شکریہ ادا کر ارادی گلن زکریا علیہ السلام چی دا مریم بی بی پخوا کے بی موسم میوی اولی دلی ہونا لی کدا زکریا ربا ہاں گا ٹیم کی زکریا علیہ السلام مولا کریم تدرخواست کر لو مولا دل بے موسم میں وور کولشی زمبوڑا شوے ما فما موسم دا اولاد دا میوی تیر دے زمبوڑا ایم او بیوی مبوڑای دا او شندم دا مولا زمایو زل بیا امید پیدا شو تا دربان زما بیا امید پیدا شو چه تی زنانا نبی موسم میں وور کول شمال امرا کول شو رب حب لی من لدنک ذریت طیبہ یا اللہ ما تدخل اور دخل دربار ننی کولا درا کا
فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب. سبحان الله ما شاء الله. اللہ پر یہ کلام کے سن خواگ پرانتے سبحان اللہ سڑے چنے بھی خون ور اور دو کے زان نہ خون اللہ پاک تم رکھوا کر پیدا کری تر قیامت ادا خوا کر نہ ختم سبحان اللہ ابھی سے خوا کر نہ خلاصی اور نشاست راضی گلن وورین زکریا علیہ السلام پہبل خلوت کی مانزت بلاد پناتت حل ملائکت وہو قائن یصلی فی المحراب. زکریا علیہ السلام پخلوت کی ولاد عبادت ولاد عبادت ولاد فرشتے رانے ان اللہ یبشرک بغلام. سبحان اللہ اللہ جل جلالہ تعالی زیر در پہ پیو بشی بائی یا زکریا انا نبشرک بغلام اسمه یحیی. سبحان اللہ عیسی علیہ السلام مبارک دے شب شال زیر در کو منگا تالا آواز را نہ گئے ذرا چی خدای د کوم بچی زیر ور کی چا بشی به سمرا خیسته. سبحان الله هغه بچی با سمرا خیسته اور رب العزال فرمل چی نام بم پی زکی دم. سبحان الله نوم بم پی زکی دم چی نوم به داوی زتا لزیر در کو مانو بدا یحیی علیہ السلام کریما نخب اسوی علام اسوی تو مالک الاولاد را کہے مولا کریم تو فرمائل لا تکلم الناس ثلاثة ایام الا رمزا. زویدر کوم خود زوی پیدا کے دو دو پارا یو شرف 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 یہ خبر دا وقتی دا خودی دی قانون تو گو رہے بس چاہ سر بدرے انہوں نے خبر لکھے چاہ سر بدرے انہوں نے خبر چاہ سر لکھے زبر زویدر کوم. سبحان اللہ اسے نہ چستا سے چھا بچے دی اگر خبر ہے تمو سارا پردا قانون نے دا قانون دے اللہ جل جلالہ مخصوص کر زکریا علیہ السلام کو جو من پر شریعت کی درو روز نے گادی خبر بندول من ہے اے زما پیغمبر چا سر خبر نہ کہے الا رمضا مگر پیشار بانے وکے مولا کریم ولا بشر ور کنا اسمه یحیی. نم دہا گئے یحیی علیہ السلام بہر حال ما دے خبر دا مقصد دے چکل سڑے دے چاپ درستخان مل مشی چاپ مڑی مل مشی اور کما نعمت دکر نیوی جو دے اگا کمی محسوس کئی چرا ما کر ادا شے نشتے دے دے زکریا علیہ السلام سے مریم بی بی پر دے دربار کے بے موسم میری ہوئی دے انہوں نے بھی شیعہ اللہ مالم مالتے راکا مالم کیلے و انگور راکا اخو پیغمبر دے وی یا اللہ کل مریم بی بی دے پارا دام وزن زمان میں وزن ما اولاد دے مالم بشتے راکا. سبحان اللہ زما د پاره مې وځه ما اولاد یې مالا بچی راکا. مولا کریم جل جلالو شکل انسان ل بچی ورکی
دا اولاد والا نے حق دا دے شکل معصوم پیدا کی ظلم دے معصوم لب بخت وقت کی اذانوں کے نت پد وقت کے دانا رو اللہ اللہ دیر لوئے دے اللہ اسے چاہ جواب رکھ دس بڑے خوش نصیب ہے اللہ اسم پکے بعد مر گئی گلی پاری شو تک شی بد نصیب ہے اللہ ماشاء اللہ بچی آڑے رے غم لڑے لی دنیا حالا رالے اسی نصبہ دکاندار شو جمعات کی آزان کی گی اللہ اکبر ہوتے ہوئے نصبر کم چھتا گاک راشی موز بیابو کم بچی سبا پر سملائی کی ممباری ایمین ایمزی ماری